ما پیش داراں کہ موٹر سائیکل ریلی کشگی اے ڈولا بہ کشے۔ السلام علیکم کلیں چاروکاں، ہر جاگہ ءَ وش و سلامت باتے۔ مرچی من شمارا اپڈیٹ دیاں مولانا ہدایت الرحمان ءِ موٹر سائیکل ریلی ءِ بارا۔ مولانا ہدایت الرحمان گوشی کہ من گوشتا کہ منا 1000 موٹر سائیکل لوٹیتیں 16 تاریخ ءَ۔ منی کارکناں گوشتا من 3000 موٹر سائیکل ءِ انتظام کناں۔ تو گڑا دیما بیائے چاراں مولانا ہدایت الرحمان اے ریلی ءِ بارا چے گپ و تران کرتا۔ اے ویڈیو چارگا چہ پیسر شمئے براساں چہ دست بندی ایں کہ منی چینل ءَ سبسکرائب بکنے، اے ویڈیو لائک بکنے و ویڈیو دیما سنگتاں گوں شیئر بکنے۔ انشاءاللہ اے مئے تحریک جاری ایں۔ 16 تاریخ ءَ یک موٹر سائیکل ریلی مئے خلاف کشتے، ما اینی جوابا 16 تاریخ ءَ یک موٹر سائیکل ریلی کشگایاں۔ ما پیش داراں کہ موٹر سائیکل ریلی کشگی اے ڈولا بہ کشے، ایشی ءَ گوشاں موٹر سائیکل ریلی۔ اے ڈولا مگا ہرچی سولر لوٹی منی ریلی ءَ بہ۔ وہ سولر ہم گورتا۔ اے سولر، اے سولر، ہمے قدر ریلی یکی بہ کشی، شمانی ریلی ءَ کشاں۔ منی ریلی ءَ با سولر رساں، جب تک کہ سولر ءِ فہرست ءِ سرا اگاں مئے مور نہ لگتے، ڈی سی تقسیم نہ کنتے۔ او ہمے قدر تو ریلی کش۔ 16 تاریخ ءَ انشاءاللہ موٹر سائیکل ریلی ایں۔ ما ثابت کنیں، من گوشتا 1000 موٹر سائیکل منا لوٹی، بلے مئے کارکن نوجوان گوشاں من 3000 موٹر سائیکل کار۔ اور ما تو پاکستان، ما بلوچستان ءِ تاریخ ہر کارے کتا تاریخی، پورے بلوچستان ءِ تاریخ ءِ مستریں پروگرام کتگاں۔ 16 تاریخ ءَ موٹر سائیکل ریلی بی انشاءاللہ، بلوچستان ءِ مستریں موٹر سائیکل ریلی بی انشاءاللہ۔ شما تیار ئے؟ 16 تاریخ ءَ بعد نماز عصر جاوید کمپلیکس ءَ شروع بیتا، جی ٹی اے گیٹ انشاءاللہ ما موٹر سائیکل ریلی ءَ۔